السلام علیکم تمام ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا دوستو، تو اڄ دا ولاگ شروع کریندے پئے سے، تو گھروں روانہ تھیندا پیم، سویر the time تھی ڳیا ہئی، میں آکھیا ونڄاں۔ کوئی سارے ٹریکٹر دا کم کار رہندا پیا ہئی، تاں اوندے کوئی چھت بمپر وغیرہ لواوݨا ہئی، تے ول او لویندے سے، لوا کریں تے ول پچھے اساں ڄلدے پئے سے، اساں ولاگ ابتدا کر گھنوں، شروع کر گھنوں۔ تاں ہک ماموں آندا پیا ہے، ماموں کوں چاہ وغیرہ پلاوݨی ہے تے سلام دعا جیڑھی میں کرݨی ہے، کر کے تے وت پچھوں آکھیا اڳتے دا ولاگ شروع کریندے سے۔ تاں واسطے ٻیا سݨا، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ول ڄلدے ہیں ٹریکٹر دی جیویں ہے صورت حال ہے، پتہ نہیں مستری کوں کیا کجھ کرݨا کیویں ہے، ول او ہی ݙکھیندے سے۔ ول دوستو، ماموں آ ڳئے۔ ماموں کوں چاہ پلینے، چاہ پلا کے ول تہاݙے نال اے کرینے، شیئر کریندے سے۔ تے اگر تہاکوں ساݙی اے ویڈیو پسند آوے تاں ول ساݙے چینل کوں لائک تے سبسکرائب ضرور کریسو۔ تاں ول اساں ماموں کوں چاہ پلا کے ول ٹریکٹر چھکینے، ٹریکٹر چھک کے مستری کول پہنچ ڳئے سے، تہاکوں ݙکھیسوں ٹریکٹر کیا کم کار ہے۔ ول مستری جی میں ساݙے نال جیڑھا مشورہ ساکوں ݙیسی ول اساں او ہی کریسوں۔ ول تہاݙے نال شیئر ضرور کریسوں۔ تساں ساݙے اتے ہک قسم تہاݙا احسان ہوسی، یعنی کہ تہاݙی طرفوں ساکوں ایہو گفٹ ملیا ویندے۔ چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو تے کمنٹس ساکوں ضرور ݙسا ݙیسو کہ تہاݙی ویڈیو ساکوں پسند آئی ہے یا کائنا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینا ایں ٹائم سارے ٹھیک ہوسو۔ دوستو، ناشتے بعد سارے چاہ the time تھی ڳئے۔ چاہ پیندے سے۔ چاہ دی طلب ہے تاں او پی گھنو آکھ۔ کہیں چاہ دی طلب ہووے تاں ماما دے آ کے چاہ پی گھنو۔ ول ویور، اڄ سارے ٹریکٹر دا بہت سارا کم نکل آیا، اساں کوں کھولی پئے۔ کوئی بیٹری تے کوئی چھت لواوݨی تے بمپر لواوݨی، ایویں ہر شے وت۔